عمرون في قريه البالون ضيفي والاهلاوي في الافريق شنو ساوي سينما والافلام كاتب كيف الاعلام. السلام عليكم، ان شاء الله جينا كوداديين كمغاربه نشجعوا ان شاء الله الوداد، ان شاء الله الفوز، ان شاء الله اللقب رابعه، ان شاء الله رابعه ان شاء الله، ونتمنوا ان شاء الله اليوم تكون مربوحه وديما وداد، ان شاء الله الوداد غتربع واحد ولا جوج، ونتمنوا تكون مربوحه وجوج زيرو. Bah, en fait, ce sera un match super difficile contre une grande équipe d'Al Ahly, mais après, il ne faut pas oublier comme quoi on est les tenants du titre, on compte sur un grand public, on compte sur quelques individualités du style Jebran, Hassouni, Boli aussi qui est vraiment top. J'espère qu'on va gagner. Il faut surtout marquer les 15, durant les 15 premières minutes et Inch'Allah, le titre restera à Casa. بالنسبه للمقابله ان شاء الله كنتمنوا الفوز للوداد ان شاء الله ديما كيفرحونا، وهذا النهار ان شاء الله ضروري غندوه باش ما كان يا بالخاطر يا بالزز وديما وداد ديما وداد. جاب